بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والطور وكتاب مسطور في رق منشور. دا سورت نامہ سورت طور دی اور دا مکی سورت سرائی تعلق دی. دا نازلی دو پہ اعتبار سرا دا سورت نمبر 76 دے نازل شوی دے پس دا سورت السجدہ نا اور دا ترتیب پہ اعتبار سرا دا سورت نمبر 52 دے پس دا سورت زاریات نا. دا نامہ کی خضو وجہ پا اولنی آیات کی موجود دا نو داغی پا مناسبت سرا دا سورت نامہ کی خدا سورت طور او دیتا ولی تسمیہ دا کل پا اسم دا یوجس سرا ما قبل سورت سرا پگنو طریقو باندی ربطن دی پاغا ربطنو کی یو ربط دادے چمخ کی سورت زاریات کی اس بات دا قیامت اکو پا ادلہ عقلیہ سارا نوس پا دی سورت طور کی اس بات دا قیامت گئی پا دریوارو قسم دلائل سارا دلائل عقلی نقلی اور دلیل وحی نو دا دید وجینا ورپسی سورت طور راوہ دویم وجہ دادا مخی سورت کی اس بات دا قیامت اکو پا آیات نمبر 5 کی نو اس بدی سورت کی وہی چی امانائی گنی عذاب را روان دی نو دا دید وجینا ورپسی سورت طور راوہ. درم وجہ دادا مخی سورت کی بشارت ہو خو اجمالانا نو اس بدی صورت کی ہم بشارت دے خو تفصیلانا نو ددید وجنا ورپسی دا صورت راوہ. سلورم وجہ دادا چمخ کی صورت کی مسئلہ دا توحید بیانتا نو اس بدی صورت کی ہوئی چی دا مسئلہ دا توحید سبب دا کامیابی دے نو زکے ورپسی دا صورت راوہ. دعوہ دا صورت وقوع دا عذاب پر قیامت کی اور دویمہ دعویٰ مسئلہ دا توحید اور تقسیم دا صورت پر دو حصوں باندے دے. اولا حصہ آیات نمبر 28 پوری اور دویمہ حصہ فذکر فما انتا بنعمت ربک بکاہن ولا مجنون. دین اب شروع کی تر آخر پورے گا گویا چی دو رکوع دی. رکوع اولا حصہ دا
رکوع ثانی دویمه حصہ خلاصہ دا اولنی باب یا دا اولی حصی دادا چی پینزه خبری کئی یو خبره دری شواهد او دری اسم دلائل دویم خبره دعوت صورت او دریم خبره تخویف او سلورم خبره بشارت تفصیلنا او پینزم خبره مسئله دا توحید مسئله دا توحید دا اولنی حصی خلاصه او پدویمه حصہ کی ہما پینزه خبری دی اول تسلی دا فذکر فما انتا بنعمت ربک اسرا او بیا زواجر دی پا لفظ امسر منکرینو دا رسالت تا منکرینو دا قرآن تا منکرینو دا توحید تا منکرینو دا قیامت تا او بیا تخفیف دنیاوی دے او بیا دا غین رسو مسئلہ دا توحید دا مسئلہ دا توحید دا نو دے سرا اگر دیم باب ہما ختم کی اور سورت تکمیل تا ورس امتیازات دا سورت سورت ممتاز دے پر شواہد خاصہ و سارا والطور وكتاب مسطور في رق منشور حدیث ممتاز سورت ممتاز دی والبیت المعمور سارا صحیح ہے جی اور سورت ممتاز دی پا حرف دا ام سارا سوال ضرب لفظ ام رازی پا دی سوال لزیونو کی دیار لزیونو کی با دا ام نہیں حرف ام دا با دا استفام دا پارے او یوزے کی با خالی اضراف دا پارے یوزے او دغا شانتی سورت ممتاز دی پدی خبر باندی چی پدی کی فنعا دسمانونو دزمن کو ذکر دی نو بلا امتیازات نو داغا مختصر ون امتیازات پیدا کرو اوز شواہد تا گورا دو قسم انداز کی معنی کوما یو معنی قسم بطور باندے کوما والتورا قسم ایدی پتورا وکتاب مسطورا او پر کتاب لکلے شوی باندی فی رق منشور پپاڑوں خوروں وروں کی فی رق دا رق ندے دا اصل کی باریک سرمنی تو باریک کاغذ باریک سرمن نو سکائی دے ہوئی فی رق منشور پپاڑوں خوروں وروں کی والبیت المعمور او پکور آباد کرے شوی والسقف المرفوع او چت کرے شوی والبحر المسجور او دریاب ڈک کرے شوی دریاب ڈک کرے شوی جواب قسم رو باسا ان ادعابا یقینا ادعابا رب دا ربستا لواقع خامخا واقع کی دن کے دے خامخا واقع کی دن کے اور دغا انداز فتح الرحمن کی شیخ عبدالجبار سے اللہ دی خص حدی دا باجوڑ والا اغلی کلے دویم انداز دا شیخ غلام حبیب سے رحمہ اللہ اور اگر معنی بولا وَتُورَ شاہد اگر غر خائستہ تور دا غر توی چکم کی شنبوٹی سیوائی شنبوٹی اور یقیناً دا شنبوٹی ندے دا غر کیا کا بزمہ کئی دا غیر دول دے دا غیر خائست
داغه ډول خایس نو زکای دی وی وتور شاهد کوئی دورا ذکر د مکان مراد مدینہ سمجھ صدا دلیل نقلی خا سمجھ صدا وتور شاهد اغا عذاب چې بیا ادم اولا الله ور کړو په مقام کوئی دور کی په مقام کوئی دور کی چې کوم بیا دې کړو چې رحمت الله او خیا الله دې سامرش هغه بیا دې چې کړو کنه نو زکای دی وی وتور شاهد اغه عذاب چې بیا ادم اولا الله ور کړو وسبان دی پدی خبره باندې چې منکرین علماء الله سزا ور کوي منکرین با الله معذب کوي یو الله دیم وکتاب مسطور دام دلیل نقلی او کتاب لکل شوی مراتنا تورات فی رد منشور پپانو ورورو کی پپانو ورورو منشور د کتاب گوادی چپ منکرین اوبا عذاب رازی منشور د کتاب گوادی چپ منکرین اوبا سرازی عذاب رازی او یقینا په تورات کې د عذاب تذکری سیوا اے دلیل وحی والبیت المعمور او کور آباد کړي شوی کور آباد کړي شوی او زیاد ساته د دې دوه جهاد یا خود دې کور آباد کړي شوی نه مراد اغه عرش مولا کی چې کومه کوټه نه د کعبه بالکل په سب باندې هغه ته مراد او نبی علیہ السلام چې کله زلاړو نو او بیا زرا فرشتو ډلا دا غینه داسې طواف او بیا د نبی علیہ السلام فرمان دی چې دا به روانه تر قیامت پورې خو چې دې ډلې د کم ځای نه خپل طواف شروع کړل دا به قیامت پورې هغه ځای ته بیا راونه رسي قیامت پورې نو هغه کور ته نه مراد دی نو مانو کا والبیت المعمور او کور آباد کړي شوی او څنګه شاهد جوړه شاهد هغه وحی د محمد صلی الله علیه وسلم چراغلی ورتوا د بیت المعمور ان عذاب ربک لواقع شاهد دا هغه وحی د محمد مصطفی صلی الله علیه وسلم چراغلی ورتا د بیت المعمور نا سوحی وا ان عذاب ربک لواقع سیدی ورپسې ګورا وسقف المرفوع او اسمان اوچت کړي شوی شاهد دا اسمان اوچت کړي شوی سم مقصد دی اسمان نا تندرون آرازی دی اسمان نا گلی رازی او دا تبینی او پدیستا یقین دے مدق آشانتی پدی ہم یقینوں کا چکم منکرین دی پاہوی لبا اللہ عذاب ورکی پاہوی لبا اللہ عذاب ورکی سیدہ جی ورپسی ہوئی والبار المسجور او شاہد دریاب لمبا شوی سندی دریاب سر چاپیرا گر کھڑے وزدی غلو ونی باقی غلو ٹولی بو بدی او دیزمکا کی دن اے پیٹرولم دی اب پختانوی اے دوجو سر لامدوم سوزی نو لمبا بشی نو دین اعتبار وتیشی تختی دیشی نو چې څنګه د دې نه نشي تختیدې یا ساته دغه شانتي عذاب د قیامت نه هم تختید نشته دی صحیح دی
इन अदाब रब्बिका यकीनन अदाब दरबस्ता लवाक़िया खामखा वाक़िया की गुंजे दे मालहू निश्तर दे लरा मिन दाफ़िया सोक लरी कउंके सोक लरी कउंके उस निशानियां द क़यामत ता गोरा यौम रौबा से इबारत तकाऊ यौम वाक़िया कीजिब दा अज़ाब आग आरवाज़ो तमूर समाओ मौरा चिचुल्ली दा आसमान पचुल्ली दूसरा चुल्ली बदा आसमान पचुल्ली दूसरा तदूरू ए चुल्लांडे द्रस खत्ता खत्ता मुझे कायदे हुई व तस्ईरुल जिबालु और रावान बांक्रेशी गुरुना परावानी दूसरा अबुन बदासी अल्लाह सवी सर तो वो सुमरा कलर कुछ कलर वज़ क्या मशीका व तस्ईरुल जिबालु रावान बांक्रेशी गुरुना परावानी दूसरा फवैल पस हलाकत दे पदग आरज़ बांधे लिलमुकज़्ज़िबीना दबारा दरुजन कउनको दबारा दरुजन कउन तक़सीम कउन दा सूम दी वे बि अल्लज़ीना आगा कसांदी हम चिदवी फी हाउजिन बातिला मशगला की यलाबूना लोभी गई हौज माना बातिला मशगला हौज माना बातिला मशगला यलाबू माना लोभी गई यौमा पाग आरज़ा युदअूना दकब आंक्रेशी पटेलब आंक्रेशी इला नार जहन्नमा पतरफ दऊर जहन्नम ता दआ इबारत रहो बासा दआ दआ पदकू दखू सारा पटेलू टेलो सारा पदकू दखू सारा पटेलू टेलो सारा लका संग चियो मुजरिम त सदाला भाई करा दे न राजी जानो ले जो बंदर दमक पदको दको सा युकालु वेना बोर्तुशी हादिही नार दाऊर अल्लती आगदे कुंतुम चिवैतासो बिहा बदीबानी तुकज़्ज़िबूना तकज़ीब कउनकी ताऊर देखा तब जी ना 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 मुला सिलियाद दजान लियाद अफसिहरुन आया जादू दे हादा दाऊर ऊपर जादू अफसिहरुन हादा आया दरूम दी हादा दाऊर ऊपर अफसिहरुन आया बातिल दे हाजा दाऊर अम अंतुम ला तुबसिरून या तासु नबी नहीं या तासु इस नहीं नहीं रंजी का सर्वोधिकार पे हो उगोरा काना ताबवी चियर दरूम दी अजादू दे उस ता दरूम दी संग चल ले दे भगले अल्लाह बोल कोई इस्लाहा दनन शहीदीता फसबिरु बस का सबर कवई औ ला तस्बिरु औ का सबर न कवई सवाउन अलैकुम बराबर दी पता सुबांदी इन्नमा तुजज़ौना यकीनन बदला दरकोल ऐशीता सुता मा दागा आमालो कुंतुम तामलूना चिता सुकूला तासुकूल दे दे कोरी तखवीफो इन्नल मुत्तकीन बिशारत तफसीलाना यार तो मुत्तकियान वो सहाजो है भी इन्नल मुत्तकीना यकीनन मुत्तकियान फी जन्नातिन व नईम फजन्नतुन औ निअमतुन की बवी फजन्नतुन व निअमतुन की बवी फबागुन निअमतुन की बवी
फाकीना खुशाली बगई बिमा पागा सबांदी चिवर की दुईता रब्बुहुम रब दबी ववक़ाहुम औ बचकड़ी बाई बिहा रब्बुहुम रब दबी अज़ाब अल-जहीम ताज़ाब द जहन्नम ना बचकड़ी बाई भी रब दबी द सना ताज़ाब द जहन्नम कुलू खुराई वशरबू स्काई हनीअम हसनीदार गैस में इस पर गिनी खुराई मज़ो सारा द गैस जो खबर पर दुनिया की खत्म छुआ अल द गैस निश्ता ब्लड प्रेशर और शुगर मुगर निश्ता तभी मबे पति निश्ता ओ खुराई इसका मज़ो ही कवा और दा खुराक उसका दा बदा ख्वान लपारे लज़्ज़त लपारे ज़का कचरी द लूगी बनी अच्छी नो दा खुबिया एब दे और जन्नत द एबुनु दे न दे जन्नत द एबुनु दे न दे पख्वान खुरा माना सब खुरेवा वीदा पिया सस्की वीदा विहा खुरा स्का दा बगिनी से जियरा माल खन दिया आदमा शुगर दिया आप बीपी में ज्यादा गया ब्लड प्रेशर ना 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 खुरा यार आजमा में सही ना बिना ना हानि हम हजमेदार हुआ द गैस खबर दुनिया की खत्मी शुई यार दासी बोली बिमा कुंतुम फसबब दागा आमालो कुंतुम तामलूना चिता सुकूला सबब द आगामालो चिता सुकोल मुत्तकीना तकिया लगउन की बई अला सुरुरिन पतख्तुन बांधी पकोरसुन बांधी पपालंगुन बांधी और संग भैया मजबूफा कतार कतार कड़े शवी बई कतार कतार कड़े शवी ना गण तख्तुन बई होए अल्लाह के मुंह छोड़ो तनसीब आमीन दा कालीनु नबी बगोड़ी दिली दा गाँव तकियागान थोबो भाषण दा बपराती हुए जनत्यान बलास्ती को उजरा की गप शब्द लगी जानी ओ पमज़ुई सर दे डाला सके वज़अवजनाहुम जोड़े करब आवी मंगीला बिहूर इन आईना हुई खट उस्तर वाला सही दे जी या बल मानो कमा वज़अवजनाहुम वादा करीब आवी मंगीता अगर जिना गई शगतीर इन खाइस्तादी इन खटू स्तरगो वाला सही है जी नो वज़ात नशुम को ले दगम हूर अगर जिना गई इन खाइस्तादी ची खाइ से खत्म बगैर का मेकअप शेकअप इन खटू स्तरगो वाला दस्तर की बेम गटी दाऊजी बेम माशाल्लाह और दस्तर को दाबाना मैं तफासिर बोल रहे मैं तफासिर बोल रहे वल्लदी शेखुल कुरान बवे अल्लाह की उम्र की बरकत वाज यो नौजवान तलो नवे नवे तबलीग ला लाची नवे नवे ला जिदे चिरा जिदे अच्छा चीज़ ना और की क्या बयानों की या इशराकों के ताजुब लोग पास या कोर वालों दलकिया इधर चिराग बस कोर की पजाला हमार शोरो लाल बैना सुमोर बैना सिवा नूर वाइंदे बंदू बनास ये बाबा कदाम लोगों का ना तुम रहुरी बताले लोड़े तो दिमोर के ख्वारशी माला पर किसे स्टे करना कौन प्लान ला पारे विज़ा भी नन बतालो इधर सही था जिन्हें माकाम मुश्किल है कोर करागल है पजाला माला चुटकर ले तो बाकी तो खुदा नो तो कोई लू बेबे था तो खबर है कोई बेबे कता दा अमलू को गाना ताला बजन्नत की तुम रमलू नहीं अगर जब को दे जगर कैसे देखा यो प्लान न तंगे मां ताला नोर मलू न पकी बोल हैं दा बता को हूँ सरदार है सही था या साता और दा मिजाज और दा खुई दा बोल अल्लाह बदल की है तो दुनिया का परेशानी बनी
والذین او آغا انکسان آمنوا چی مومنان دی صحیح ده جی چی مومنان دی او تابداری کریو آدبی اولاد دی بی ایمانین با ایمان سارا الحقنا بیم یوزب آنکو منگا دی دبی یوزب آنکو منگا دی سارا اولاد دبی ذریتهم اولاد دبی ولی کامل خوشحالی خدای کنا چې بچی سړی سړی خزر سړی سړی مور او پلار سړی سړی دا کامل خوشحالی الله وې چې کم صاحب بچو کې ایماندار او استا تابعدارو اگر کستا عمل ته نشي را رسیدي ستا مقام ته نشي را رسیدي خو پروا نشته ستا د خوشحالۍ لپاره دا وی مقام به زه چوت کرتا ته ویږي دا نه چې ستا مقام بکاتا کوي نا ستا مقام نہ کمو نستا پا اعمالو کی کمیرا والا نستا پا ثواب کی کمیرا والا خستا آغا بچوڑی چکم ایماندار دی او ستا تابیدارو اگر چی پا عمل کستا برابر ندی اگر چی پا مقام کستا برابر ندی خستا اللہ ستا دا خوش علی لپارا دا ہوئی دا کم درجہ بہت کم تاس ربا یوزے کم تاس ربا یوزے کم چی تا خوشحال ہے زکر چی جنت دا خوشحالو دے دے دا چا دے دے دا خوشحالو دے دے دا خوشحالو دے اللہ دی مطول دا نصیب نو زکائی دے ہوئی الحقنا بہما یوزے بکو منگا بھی سارا اولاد بھی او نبع کم کرے بھی دبینا من عملیم دا عمل او دبی من شیئن سشیئن دانا چی دبی عمل با کم کما یا دبی رتبہ با کتا کما نانا دی با بخبر بزیبانی خود چی دا کم عمل والا دی یا کم مقام والا دی دبی دا عمل و مقام بچوت کنا صحیح نا جی مزکائی دے ہوئی کل عمرئن ہاری او سڑے بیمان کا سبا پا کسب اخپالا سمانا رہینا گرفتاروی خدا مانا صحیح دا کری دا خو خیستا مانا دادا بیمان کا سبا پا کسب اخپالا انتظارا کون کے بییہا و امددناہم او مدد بانکو مندبی بفاکیہا پمیو سارا و لحم او دا غشی سارا غشا تو کوئی دیوالا غشا غشا او سما غشا بیوا چې کما غوښه غواړي د مارغانو غواړي کما غوښه غواړي ولعمنا او د غوښه مما د اغنا یشتهون چې دوی غواړي ګوره وامددناهم یا ساته یو امداد دی او یو تعاون دی په دې دوالو کې فرق تعاون یو پیرا کی بار بار نه کی او امداد بار بار تعاون دا مقصد لکه مثال په تور باندې شیخ القرآن شیخ غلام حمید صاحب رحمه الله بگی یو تعلیم دا غوی زم پینډې تا تیرا ټیکټ کې لغونه یہاں دا دماغ طرف له تعاون وا دا تعاون یو امداد دی یو تعلیم دے سبب کوئی ایتو له هفته کې هر هفته کې لس شل دا امداد دا څه امداد نو ځکه ایزه وي یتنازعون راخلب فیہا پدی جنت کی کاسن جامن آڈکا دا شرابو او چکما غلمان نوکران دی کنا او پدی مجموع کی جی دا شراب کافور دی دا زنجبیل دی دا واقعی راگوئے اللہ دی منطولو تا نصیب کی نو زکائی دے ہوئی او دا سی شراب بنی لگا سنچی دا دنیا دی دا خوون دی لَعْلَمُونَ نَبَوِی بےہدا خبرا فیہا پدی کے وَلَا تَعْظِيمَ او نا دا گناہ وَلَا تَعْظِيمَ او نا دا گناہ دانا چی شراب اس کلو اس جاری شو نا نا ناسی بنی
او دیم مانا ولا تعظیم او نبوی پدی کی کول دا گنا ویطوف علیہم او زی رازب پدی باندی غلمان نوکران لهم دبی غلمان نوکران لهم دبی اصلا نوکران وی قرآن وی کا انہم گویا چوی ملغلری دی مغلون پٹی ساتلی شوی داسی بسپینی کنا تب وی چی دا ملغلری تو سوچو که چی نوکران با دوم رخبولی نو دا خوری بسنگی ہے چستا کم نوکران دی کنا جنت کی غلمانا اللہ وی کا انہم لؤلؤم مکنون گویا چی دوی ملغلری دی پٹ ساتلی شوی چی دا دومرا خیسته دی دا ہوری با سمرا خیسته اور چی دا ہوری با سمرا خیسته نو دا جنتی با پخبلا سمرا خیسته وی دا جنتی با پخبلا سمرا خیسته ترغا دی خیال گرے اللہ وَأَقْبَلَ رَامَ خَامَخْ بَعَشِي بَعْزِي دَبِي عَلَى بَعْزِنَا دا بَعْزِي نُورُ سَرَا يَتَسَاءَلُونَ تَپُوسُنَ عَبَا كَوِي دا يَوْبَ اللَّهِ اللہ سنگا خیر برابر جوڑے سنگا چل لے خوشحالے وہ سر دنیا کے اڑے پریشان بھی آؤ کہنا ہوئے یقینوں کو یارم پریجی او دانے او مشغلہ لگا خبری دی جنت دے گا نا ابیا چی پکی دا اللہ دیدار شی دا اللہ دا طرف نا پکی سلامون شی او چلاسی جنتی دی السلام علیکم چلاسی راضی السلام علیکم چلاسی دی السلام علیکم فریختے پکی راضی السلام علیکم غلمان نوکران راضی السلام علیکم تو وہ باسا دیو مل رہا سلام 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 بہرحال سورت تور دے گا نا سو نزک آئی دے ہوئی یتساءلون تپوسن عبدوی دا یعوبلنا قالوا وی بعدی انا کننا یقینا منگا قبل مخی پا دنیا کی فی اہلنا پکورنی زمون کی مشفقین یریدن کی دا اللہنا سردا منینا سردا منینا اگر بس مینن چی باغی کی یرا نیما مشفقین یریدن کی اللہنا خسردا منینا یریدوما خمین ورسا ہوا یریدوهما من ورسا ہوا اور چی کل پا دی مینہ کی یرشی نو دی جازان لرزت سوا اگر تش خانداشی نو الى آخر نو سکائی دے ہوئی انا کننا یقینا منگا پا دنیا کی فی اہلنا پکورنی زمون کی مشفقین یریدن کی اللہنا سردا منینا فمن اللہ بس احسانو کو اللہ علینا فمن باندی او بچنو منگا دازاب گرمنا سمون گرمی ہوا تو اور یقیناً چکل گرمی شی کا دا انسان دا ویختنے دی دا بدن دا دی ویختو دلان دی نبی سوری دیکھی چکل ہوا لوڑا جکل تک بلا روا دی سرغن سیزی دا اللہ عجیب نظام دور کر رہے اور یقیناً دا خلوں پا دا اے سنو کی دا چکم دی کنا دا ویختو دا بدن بانی چکم ویخت دی دا اے دا دی ویختی نبی سوری دی ماتا دین دا خلا راوی اب گورا نسبی دا کنا دا اے دا بدن دا سرمن خلا راوی نمبر دا عجب آرو دا عجب اے راہ بلی ولی بدن نا خلا راوی بہرحال مزک آئیزے ہوئی
فمن الله پس احسانو کو اللہ علینا پمن باندی او بچو منگا عذاب دا گرمنا انا کننا یقینا منگا من قبل مخی پا دنیا کے چرا مدد قوم با اللہ چرا مدد قوم با اللہ سیدہ جی اللہ کا مقوچہ بولا انہو یقینا شان دادے هو البر دا اللہ احسان کون کے الرحیم مہربان آدے مہربانا البر اذا عبیدا اصحابا و اذا سئلا اجابا بس چاہتا ہوں چکلا عبادت ورلو کی نو ثواب درکے اور چکلا ورطا سوالو کی نو سوال دی قبلی سوال دی قبلی فذکر فما انت بنعمت ربک نبی علیہ السلام تا تسلیم رکی بی پنور کوا پس نہیں تا بنعمت تا رفستا باندی بی کاہنین ایک ارویتی نن سبا ورطا نجومی ہوئی ولا مجنون اور نہ مجنونا ام دا دول روان شروع ام یقولونا اے سوا اے دا ام ندی دیتا خبورا دا ام هم قوم طاعون دا یو ام صرف دا اضراف لپارا دی باقی طول استفام زجنونا وغیرہ صحیح دا جی اللہ رب العزت زمین دا قرص مختل دربار کی قبول مجید بالخصوص ہمارا موقع لپارا ہمارے لیے زمین دا تمام اساتذہ کرام و شیوخ لپارا دا تمام اہل حق علماء لپارا طلباء لپارا طالبات لپارا ستاسو لپارا ستاسو لمول ابلاد اور دنیانی کن لپارا اور دوڑا علم مسلمانان لپارا اور زمین دا پارا زمین دا اہل و عیال لپارا زمین دا وڑو لپارا زمین دا کور والو لپارا اللہ رب العزت دی ذریعہ دا نجات ذریعہ اخلاق سید بخان و گرزا اور جسوں دا مسلمانان دا دنیا میں رسشوی اللہ دا طول بخانو کی نمون آرستو ضرورت نشتا اللہ دا طول معلوم اللہ دا طول بخانو کی اللہ دا طول قرنو دا دخل سفر ورکی اور جسوں دا بیمارا دی اللہ دا طول شفائی کاملہ ورکی یا خاص کر زمان دا عبد الباسط دی دوی ماما بیمار دیتا ہوئی لپارا دعا کوچے اللہ دو شفائی کاملہ ورکی دو شانتی دوی دا ماما پر قرنے کی چکم دا ماما غم وسیدی اگر بیمار دیتا ہوئی لپارا دعا کوچے اللہ دو شفائی کاملہ و صحتی کاملہ ورکی نور جسم را پریشان دی اللہ دی طول پریشانی کو خوشحالو بدل کی اور جسم را کی اولاد دی اللہ دا طول جوڑے دا اولاد نعمت نرکے چاچی نارینا اولاد نشتا اللہ دا وہ جوڑے دا نارینا اولاد نعمت نرکے اور چکم اولاد والا دی اللہ دا وہ اولاد صدمون دا اولادنا اللہ دا اپن بیتن کی قبول کی اللہ دن اپن دین سپایان دول کی اللہ دن اپن پیغمبر صحیح پاشکان دول کی اللہ دن اپن مور ابلاد صحیح فرمان بردار تابدار خدمتگار دول کی اللہ دن طول بخبر دن کی قبول کی اللہ دن اپن طول گناہونا معاف کی اللہ دن اپن طول خاتمہ پر ایمان باندے نصیب کی اور خاص کر وقت بزن کرنگا خیصہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ دن اپن دور باندے جاری اور ساری ساتھی باخر